ناموس قدسيه جي شهادت جو ڏينهن آهي. ليڪن هالاڻي وارو صبح کان وٺي اوهان هتي پئي ڏهين محرم جي فضيلت، ڏهين محرم جي احترام، واقعه ڪربلا، شهداء ڪربلا جي فضيلت پئي ٻڌي. اڄ سڄي ملڪ ۾، ملڪ جي ڪنڊ ڪڙڇ ۾ هر هڪ پنهنجي طريقي سان ڏهين محرم جي ڏينهن کي ملهائي رهيو آ. ڪو مجلسن جي ذريعي، ڪو مولودن جي ذريعي، ڪو تقريرن جي ذريعي، ڪو ذڪر ۽ اذڪار جي ذريعي، ليڪن هالاڻي جا غيرتمند مسلمانو هنن جلسن، هنن جلوسن، هنن پروگرامن، هن ڏهين محرم جي هن پيغام جو خلاصو ڇا آهي؟ ڇا صرف اهو آ ته اسان ڏهين محرم تي سبيلون هڻون؟ ڇا خلاصو اهو آ ته ڏهين محرم تي نذر ۽ نياز.